وڑے درائے۔ سربراہی اجلاس ءَ گوشی دپے چو پارسا کس چی نہیں آیا۔ یہ مرد کی کیا مانگن تکا دے چی جات ماچ بوا کو۔ اشکا کسی بس چی نہیں بیتا۔ بس ماحول کیا ہے؟ ناشتہ۔ ما حیران، بس لوگ حال چی نہ، میری حال۔ جی۔ ما دیاں، حالا صحیح بوتاں کہ سربراہی اجلاس چی کنے، ما دیاں سرکار تیاری ہے۔ جی۔ وڈی ما صحیح نہ کچھ کرے مخلوق کے کئے پیدا ہے، کئے نیا ہے۔ جی۔ سارا گمے رابطہ۔ چی صحیح نہ، ما چی سنگتاں گوشتاں کہ بلوچی مچی است ہے۔ جی۔ بلوچی ٹوکے توارے ہرچی است، گڑا بیا ہوں چہ ٹوک توارا کناں۔ جی۔ ہما سلسلہ اندر سنگت اتکگاں گوشی دیر ءَ، وتی نشتوں بٹا دئیگا، حالا نا صحیح بیگا۔ تو اتکے تو آرام سے خیر۔ ہاں۔ کیا حال سائیں بڑے؟ ہاں۔ ہاں۔